تو وانندہ مردمے، اے بابت ءَ ما آئی ءَ گیشیں جست کنیں کہ تبدیلی یا نوکی ءَ چنچو فائدہ داں، باید مردم قبولیت بہ کنت۔ شرپدار مئے دگہ مہمانے مدام دیوان ءَ کیت انت، ڈاکٹر مقبول احمد لانگو۔ ڈاکٹر صاحب، وش اتکے مراگش ءَ۔ وش اتک۔ ڈاکٹر صاحب ہم اے حوالہ تجربہ کار داری، ماشاءاللہ مدام دیوان ءَ کیت انت۔ آئی ءِ محنت انت کہ ٹائم وقت آئی ءِ کلینک انت، بلے گوں مھلوک ءَ گوں آئی ءِ محبت انت کہ اویئرنیس و سرپدی حساب ءَ آ کیت انت مئے مراگش ءَ۔ ڈاکٹر صاحب، بندات ءَ تئی نیمگ ءَ رویں، نوکی، جدت یا تبدیلی۔ پچے زندگی ءِ توکا ہر قوم ءَ کہ دیمروی کتا، ترقی کتا، تو آئی ءِ پشت ءَ یکیں اہم تریں سببے بوتا کہ آئی ءَ جدت اڈاپٹ کتا، زرتا۔ و اگاں ما یورپین ملکاں بچاریں، دیما شتگیں ملکاں بچاریں، تو آہاں ترقی کتا، آہاں سائنس ایکسپٹ کتا، نوکیں رویہ کتا، بنیاد پرستی ءَ وترا دور داشتا، ہما کوہنیں روایت و آ چیز دور داشتگاں۔ تو اے بابت ءَ بگوش کہ اے چنچو المی ایں، مئے شرپدار ءَ سرپد بہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زاہد جان، شمئے باز مہربانی۔ اور درستاں چہ ساری ما وتی کستیں گوشداروکاں، چاروکاں ما معذرت کنیں، بازیں وقت ءَ پد کستیں من شمئے پروگرام ءَ آتوں، ساڑی بوتوں۔ اور دومی ایشیں کہ شما کجام کہ سوال جست کرتا، شما ٹاپک ایں کسے ماڈرن اور کسے ایکسیپٹیبلٹی اور چیلنج۔ جی۔ تو اے کستیں ہر معاشرہ ءِ واسطہ کستیں بس ضروری ایں اور ہما قوم، علاقہ اور مخلوق ءِ واسطہ ضروری ایں۔ جی۔ کجام قوم، علاقہ ءَ، مردم ءَ اور سوسائٹی ءَ کستیں آنی کستیں آؤکیں وتی ضرورتانی مطابق ءَ کجام چیز ءَ را، چیلنج ءَ را قبول کرتا، ایکسیپٹ کرتا، آ کستیں کامیابی دیم روی شتا اور کستیں وے فارورڈ شتا۔ جی۔ تو آئی واسطہ ضروری ایں، آ کستیں آ چاہے ہیلتھ ءِ شعبہ بہ بی، چاہے ایجوکیشن ءِ شعبہ بہ بی، I T ءِ شعبہ بہ بی، کستیں ٹیکنالوجی، انفارمیشن ٹیکنالوجی ءِ شعبہ بہ بی، اسپورٹس ءِ شعبہ بہ بی، اور کستیں ایجوکیشن ءِ کجام پڑا کستیں ہر کس ءَ کستیں ماڈرن کستیں ضرورتاں اور ماڈرن چیزاں کستیں ایکسیپٹ کرتا، آ کستیں ڈیولپ بوتا اور شتا اور بازیں سہولت کستیں انسان ءَ کستیں وتی واسطہ حاصل کرتگاں۔ نوں کسے کمیونیکیشن ءِ چیا بچارے، وقت ءِ زمانہ ءَ کستیں مردماناں وتی کمیونیکیشن ءِ واسطہ کستیں ٹرانسپورٹ ءِ واسطہ اشتر اور کستیں آ استعمال کرتگاں اور کستیں یک جاگہ دومی روگا چی پدا پہیہ استعمال بوتا، پدا گاڑی استعمال بوتا۔ نوں کستیں زمانہ فاسٹ بو، ماڈرن کستیں ٹیکنالوجی دیما ہا تو مردم نوں مرچاں کستیں پدا جہاز استعمال بوتاں، ساری فوکر جہاز، پدا جیٹ، نوں جدید جدید کستیں سسٹم آئیگا ہاں۔ ہمے وڑا مئے کستیں کمیونیکیشن دومی کستیں شعبہ ایں، ساری مردمانی ٹیلی گرام اور خط رابطہ کاری کرتا۔ نوں ماڈرن ایکسپٹ بو، ٹیکنالوجی ہات، نوں مردم کستیں ٹیلیفون ءَ چہ نوں موبائل ءَ سر بوتا، موبائل ءَ چہ کستیں I T ءِ کستیں نیٹ ءِ تھرو ءَ یک دومی دنیا گلوبل ورلڈ ءِ تہا کستیں شامل بوتا۔ ہر کس کجام قوم ءَ سوسائٹی ءَ ماڈرن چیلنجزاں قبول کرتا اور دیما شتا تو آئی واسطہ کستیں آسانی گوما کستیں آ کستیں گلوبل ولیج ءِ تہا شامل بوتا۔ جی۔ تو اے باز المی ایں، باز ضروری ایں کہ کستیں ہر مردم ماڈرن چیزاں را ایکسپٹ بکن اور کستیں معاشرہ ءَ کستیں دیما برگ ءِ واسطہ کوشش بکن۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، ڈاکٹر صاحب اہمیں گپاک لازم نوکیت، جدت و تبدیلی دا ضرور آئی توکا کوالٹی ءِ سرا اثر بھی بوتگا، وقت ءِ بچت بوتگا، تو کار ءِ آئی اسٹینڈرڈ و بہتر و گہتر بوتگا، ہر حوالہ آئی فائدہ استا۔ نوں شرط اش کہ تبدیلی، جوانیں تبدیلی و بدیں تبدیلی ہوں ہستیں۔ بدیں تبدیلی ہوں زندگی توکا حصہ، تو آہاں بدیں مردم ایکسپٹ مکن، ولے جوانیں نا تو آہاں بزوری۔ پرچا کہ دنیا کہ ہمینچو ترقی کنگا ایں ریسرچ ءِ بنیاد ءَ ہر شعبہ زندگی توکا، تو آئی ءِ سبب وجہ اش کہ انسان ءِ آسودگی خاطرا، انسان ءَ را چیزاں آسراتی رسگ ءِ واسطہ یا رسگ ءِ واسطہ، تو آ بنیادی طور ءَ پہ انسان ءِ خاطرا، پہ بنی آدم ءِ خاطرا، تو لازم آہانی واسطہ دگہ بدی نیست ایں۔ بلے باز حوالہ ما بچاریں زندگی توکا، ہر شعبہ زندگی توکا انگا نوکیت، جدت یا تبدیلی ما پسند نہ کنیں۔ تو آئی بنیادی سبب چے بوت کناں، تو اے بابت ما گیشیں جست کنیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ جدت نوکیت حوالہ ڈاکٹر صاحب ہم ہمے نقطہ پیش کو، تو چی سرپد پہ کہ باز جاگہ پدمنتگی ہستیں، تعلیمی پدمنتگی ہستیں، یہ شعور زانت کمی، یا ترس خوف ہستیں مختلف حوالہ کہ تو ایک سائنسی چیزی مردم بگوشے یا نوکیت حساب بگوشے، ہر حوالہ باز نزوری۔ من نوشن یک پورشنے ہستیں، بلائیں پورشنے زورگا تیار ہیں۔ تو آئی نزورگ ءِ سبب چی انت کہ الا تو مئے معاشرہ تو خاص کر بلوچستان کانٹیکسٹ ما کم یک سر جی گپ ایش انت کہ چو کہ ما ہر پروگرام ءَ سرپدی ءَ دم۔ ہاں۔ تو دنے تہ یک معاشرہ تہ مردم یار سرپدی نہ داتہ، تہ آیار ہمے شیانی فائدہ تہ آیا وت نہ دیستگ انت یا تہ آیار نہ گوشتگ انت۔ جی۔ چونکہ نی مئے علاقہ پیریفری یک شپانکے، نہ آیار نیٹ ءِ خبر انت، نہ آیار موبائل ءِ خبر انت۔ دنی اے دوران مئے جند ءَ ما کہ وتی علاقہ وخت شتگوں، ہمے شپانکاں کہ ما دیستگ انت، حال احوال کرتگ انت، تو آن کوئٹہ سو نہ دیستگ۔ ہاں، ہاں۔ تو اے وڑیں سچویشن ءَ کہ استیں گورنمنٹ ءِ ذمہ داری بیت کہ باید انت تہ وتی مچ ءَ کہ تئی ٹیریٹری انت، ہر تام جاگہ ءَ تئی رٹ انت، باید انت تہ اودا اے انفارمیشن، اے سہولت انت تہ اودا رسین۔ جی۔ نی بجلی نے تو گڑا آ جاگہ مخلوق ءِ چی قصور انت کہ آ اے نوکیت ءَ دیم ءَ نیات کنگ ءَ انت جی۔ یا ہمے ترقی ءِ فائدگ ءَ نہ زورگ ءَ انت؟ اے کہ است گورنمنٹ ءِ ذمہ داری انت۔ جی۔ تو ہمے وڑا من گوشگاں کہ اے شپ تو ہچیں شکی نے۔ تو ہمے پروگرامانی توسط ءَ کہ چی اے غلط فہمی انت، ہاں۔ آ غلط فہمی دور کنگ ءَ لوٹ انت۔ جی۔ بازیں چو کہ اسلامی دنی میں مخلوق ایشی رکھ کنت۔ ہاں۔ فالج بیت ایشی بہ علاج چے رکھ کنگ بیت۔ ہاں۔ نوں ہرچکہ ما جند ءَ سمجھانگ ءِ کوشش کتہ، نوں آ کہ است دنی ہمے شے اش در نیاتکگ۔ رکھ شما داگ دیگ نوشے؟ جی، نا، نا، رکھ ایشیں بس فالج ایں، بس کمرہ تا بندے کننت، ہاں۔ ہچ کس مئیے تے مر رو تو تاکہ بس یا بازیں گوشن دنی ایشی جنانی کشگا ہاں، پر، ہاں۔ کہ است اصل زالگولان لٹ دینت۔ ہاں۔ تو اے یک باز کہ ارست افسوس ءِ ہبرے کہ ما دنی اسپیشلی پاکستان ءِ تہا بلوچستان ءَ ما گوشگا۔ بلوچستان ءَ یوک کوئٹہ انت یا خضدار انت، دو سئے تربت انت، سئے چار مزنیں بلاہیں شہر انت، باقی پیریفری ءَ تہ برگ ءَ سروے کنے، ترا ہمے حال، ہمے سچویشن ترا ملنت۔ جی۔ ٹھیک ہے نا؟ تو گپ ایش انت کہ ایش ءِ سبب دور کنگ ءِ واحد ہمیش انت کہ تہ وتی ریسورسز آن ہمے ڈول ایکولی ڈسٹریبیوٹ کا۔ جی۔ تہ باید انت نیٹ ءِ اویلیبلٹی اودا کر یا کہ سورسز انت انفارمیشن ءِ یا ہرچی کہ ڈپارٹمنٹ انت، ادارہ انت یا این جی اوز انت یا سرکاری چی، اے باید انت اودا ایکٹیو بنت، کار کننت، نالج ءِ، اسکول ءِ، ہر سہولت باید انت بیت۔ جی۔ نی سہولت نہ بیتنگ ءِ وجہ کوٹا سسٹم ہے۔ ہاں۔ نی اے کوئٹہ میرٹ دگہ انت، پنجاب میرٹ دگہ انت، او تئی کہ است پیریفری ءِ زون وائز ہمک بنائینگ بوتگ انت، آنی دگہ انت، تو آ کہ کل یک سیٹ ءَ کاین میڈیکل میں ایگزامپل ءَ ترا دیاں۔ جی۔ تو اے تو یک عجیبیں صورتحالے بیت۔ جی۔ یک 40% ہم آ ڈاکٹر برابر ہیں، یک 95% گفتا ہم یک چی انت۔ ہاں۔ تو گپ ایش انت کہ ای باید انت گورنمنٹ ای سبب ءَ دور کن نا۔ جی۔ انچو کہ استیں نی مئے میڈیکل ءَ کہ ترقی ءَ ما گوشم کہ آرٹیفیشل انٹیلیجنس۔ جی۔ منی جند ریسرچ ہمیشہ چکا چلگ ءَ، آرٹیفیشل انٹیلیجنس چکا کہ آرٹیفیشل انٹیلیجنس میڈیکل کیئر ءَ چون فائدہ دات کنت۔ جی۔ تو ہمیں فائدہ تک یہ گپ گوشتن کہ ٹائم مردم ءِ بچت بیت۔ ٹھیک ہے نا، مردم کہ آسانی سہولت پیدا بیت، زیادہ کار یک کم ٹائم ءَ کرت کنت۔ تو آرٹیفیشل انٹیلیجنس ءَ علاج ہم انچنیں کہ تا سو ہما استعمال کنے تئی تشخیص ءَ جلدی کرت کنت۔ جی۔ تئی تشخیص ءَ ایگزیکٹ کرت کنت، تئی علاج ءَ ترا گوشیت، تو مزنیں فائدہ ہے۔ جی۔ اگر تو ہمیں فائدہ گور ہوار نہ چلے، تو ڈیفینیٹلی تو پد مانے۔ جی۔ چو کہ ما وتی دا اسلامک ورلڈ ءَ گندگاں یا ما ورلڈ کے وقت ءَ گور ہوار دیم ءَ نیاتکگ انت، آ دیم ءَ غلام انت مروچ نماچ۔ جی۔ تو ای گپ ءِ نوکیت سخت ضروری انت، ایشا مارا وتی عوام ہر کس سرپد نہ انت، آنار ہمے سرپدی دیگی انت کہ جناب اے دور ءَ گور ہوار چلگ سک ضروری انت۔ جی۔ وقت ءِ دور ات چو کہ ڈاکٹر صاحب ءَ گو کہ بھئی پہیا اتنت تو خالص ہمے کہ گوڑا تو ایشانی چی اتنت۔ ہاں، نو نو کہ است حالات دگہ، بلٹ ٹرین آتکگ انت۔ جی۔ یہ از گھنٹہ گھنٹہ تا 500 کلو میل کے سفر کرت کنے۔ یہ یک بلائیں چی۔ اگر تو مکنے اے ڈول بر نہ کنے تو ورن تو ہمانی غلام بئے۔ جی۔ چونکہ مئے سچویشن ما مروچ مئے پاکستان مئے جند ہما وڑ ما وقت اگر نہ شتگوں، ہاں۔ دور اگر نہ شتگوں، اسپیشلی مئے بلوچستان تا ما بلوچ طبقہ مخلوق یا بلوچستان رہائشی ہما وڑ آنی مقابلہ نم برابری۔ جی۔ تو ایش انت کہ مارا ہر حال ءَ اے کنگی کبھی چاہے سبب ءَ من یک بار کش معلوم کنم و ہمیشہ پر جد و جہد وتی کنم تاکہ مئے مخلوق سرپد بیش۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، ڈاکٹر مقبول صاحب ءَ اہمیں نقطہ دیما آؤ کہ بھئی آؤکیں دور ءَ اگاں تو وترا بچائیں رکھینگ لوٹے یا دیما برگ لوٹے تو وقت ءِ یا زمانگ ءِ مطابق روگی، زمانگ لازم زمانگ ءِ شری ہستاں، شریں چیزاں مردم آہاں بس زورگ بہ بی۔ اور تو لازم شری گیشتر ہم، پرچہ کہ گیشتریں چیز کہ اڈاپٹ کنگ بی، گوشگ بی یا رواج دیگ بی، تو آپ انسان ءِ گہتری ہاترا یا مہلوک ءِ آسودگی خاطرا، تو آئی ایکسپٹنس ہر حوالہ باید بہ بی۔ پرچہ کہ ہر وقت ءِ حالات جدا ہاں، ہما زمانگ ءِ جدا ہاں، نوکیں زمانگ ءِ ضرورت و حالات جدا ہاں، تو لازم وقت زمانگ لوٹی۔ تو اے بابت ءَ الما مردم اے حوالہ بی۔ ڈاکٹر صاحب، انچو کہ نوکیت و جدت و چینج، بدلی، بازیں چیزے، بازیں ڈاکٹر صاحب ءَ اہمیں گپ جت، لہتے پدمنتگی است، وانندگی پدمنتگی، سماجی حوالہ، بازیں چیزاں نزوراں۔ تو ایشی نقصانات تو باز بوت کناں، مطلب تعلیمی، ایجوکیشن، کہ ایجوکیشن ءَ تو دور دارے، خاص کر وتی فیمیل ایجوکیشن ءَ دور دارے یا بچکاں دور دارے یا وانگ و ریسرچ ءَ چہ دور دارے، تو لازم اے ہم تو وترا پدمنتگ کنگ ءَ۔ تو اے بابت ءَ مئے مجلس ءِ مقصد ہمیش انت کہ یک اویئرنس و سرپدی بہ بیتی۔ بلے باز مردم نوکیت ءَ قبولیت اے نہ کن کہ آئی مختلفیں وہمات آں، مختلفیں روایت جوڑ بوتگاں کسی بارہ ءَ۔ جنک کہ پرز کن سور و سانگ بی، آئی کسا عمر سور کنگ بی، آئی پسند سور دیگ نہ بی، و آئی خواہشات چارہ نہ باں، یا بچکی بی جنکی بی، آئی زور زبردستی، ہمیں وڑا شعبہ، یک شعبہ کہ وانگ لوٹی، پروفیشنل لوٹی، آئی سرا ہم the pressure develop be. تو مجموعی طور اے وڑیں رویہ چچو نقصان داں سماج ءَ پدمنتگ۔ جی۔ جی، باز اہم ہے، شما پوائنٹ ریز کرتا ہے۔ بالکل مئے معاشرہ تہ اے وڑیں مسئلہ ہستاں۔ اور کستے باز آسانی گوما کستے نوکیں چیزاں مئے مردم تسلیم نہ کناں۔ جہاں تک شمئے گپیں کہ شما گوشتے کہ مطلب اے فیمیل کستے مئے تہا، مئے بلوچ معاشرہ تہا، مئے کستے میتگانی تہا، علاقانی تہا انگت اے رواج ہستیں کہ وتی فیمیل آرا کستے وتی جنک زاگ آرا کستے دومی خاندان یا دومی علاقہ سور دیگا نیلنت۔ مطلب یک ایشان تا خوف ہستیں۔ اور اے وڑیں کستے بالکل مئے خوف ہستیں مئے معاشرہ تہا اور مئے کستے کجام جاگہ وانندہ مردم ہستاں، کجام جاگہ کستے آن شعور ہستیں، آ اے چیز ایکسپٹ کناں۔ عام مردم 80، 90 پرسنٹ مئے پاپولیشن، مئے بلوچ مردم کہ ہستیں وتی فیمیل جنکارا دومی جاگہ کسے سور دیگا واسطہ تیار نہ آں۔ جی۔ دومی گپ ایش انت کہ مئے کستے معاشرہ تا یک تھریش ہولڈ ہستیں کہ ہستیں ہما مردم کہ ایکسپیرینس آ کونے مردم آ وتی زندگی تا کجام چیزا پریکٹس کرتا اور ہمائی سرا کہ ہستیں آئی دلجمی ہستیں، آ نہ گوشی تا ایشی تا چینج بیتی۔ جی۔ کمپیریٹیولی کہ ہستیں فیمیل، سینئر مردم ہما کہ باز زیادہ عمر چہ مزن آ، آ کہ ہستیں تبدیلی را محسوس نہ کناں۔ اور جبکہ نوجوان کہ ہستیں ایزیلی کہ ہستیں تبدیلی را محسوس کنگا تیار بنت اور کہ ہستیں آ کہ ہستیں نوکی چینج آ را بھی ایکسپٹ کنت۔ اور باقی مئے معاشرہ تہا مئے مردمانی تہا یک خامی ہستیں، مئے مردم ٹریول کم کناں۔ مئے مردم یک جاگہ چہ دومی جاگہ باز کم رونت۔ دگہ شہرانی تہا کم رونت۔ جہاں تک آ نہ رواں، دگہ جاگہ علاقہ نہ گنداں، دگہ معاشرہ نہ گنداں، دگانی کہ ہستیں خوبی خامی نہ زاناں۔ جی۔ پمیشکا گڑا کہ ہستیں آ کہ ہستیں چینج آرا کہ ہستیں تبدیل، مطلب، ایکسپٹ نہ کناں۔ جی۔ تو کجام ٹائم آ کہ ہستیں رواں، دومی خوبی آرا گنداں، گڑا کہ ہستیں آئی تا شعور کہتے ہیں۔ تو من یک بحیثیت مردم کہ ہستیں ایکسپیرینس مئے مردمان ایڈوائس کنی، ہر کس آرا کہ ہستیں اے ہستیں فیسلٹی ہستیں، آئی کہ ہستیں فائنینشلی کم اسٹرانگ ایں، آ کوشش بکن کہ ہستیں دگہ جاگہ، دگہ شہراں، دگہ علاقاں، دگہ سوسائٹیاں وت برواں اسٹڈی بکناں، آئی کہ ہستیں میرٹس اور ڈی میرٹس آں بچاراں، اور آئی کہ ہستیں پازیٹیو کہ ہستیں میرٹس آں مطابق آ وتی تہا کہ ہستیں تبدیلی محسوس بکناں۔ اے بالکل مئے معاشرہ مئے وقت ضرورت ایں، مردم کہ ہستیں شریں چیزاں را ایکسپٹ بکن اور پازیٹیو چیز اور کہ ہستیں آئی چاہے ہیومن کیپٹل بہ بی، آئی کہ ہستیں کسے بندگ بہ بی، آئی کہ ہستیں ڈریسنگ بہ بی، آئی کہ ہستیں سافٹ اسکل بہ باں، آئی واسطہ المی، آئی واسطہ لازمی، آ کہ ہستیں چیزاں بگندی اور شریں مثبتیں چیزاں را اڈاپٹ بکن۔ جی، باز جوان۔ جی شرپداراں اشکروکاں، مثبتیں چیزاں زورگ المی تو اے بابت ایں۔ یکے سفر وسیلہ ظفر، سفر مطلب یک جاگہ آؤٹنگ کنگ، ایکسپوژر تی بی، جاگہ گندے، مھلوک گندے، سماجا گندے، تو لازم مردم کہ لوگا بند بی، آئی ہما بلوچاں گوشتا آپ پگولیں مردم نزان دنیا ء ریاست نیست۔ تو ای ہوں یک اہمیں چیزی کہ مردم آؤٹنگ کن، مردم گوں میل جول کن، مردم رابطہ کن، نزدیک روت۔ و انسان ہر وقت سکگ ء توکا، ہیل کنگ ء توکا، تو باید مردم ہر وڑیں جاگہاں بروتیں، مردماں بگندی، علاقہاں وزٹ بکن، تر و تاب کن۔ ای ہوں آئی ء یک تربیت و تعلیمی بوت کن۔ ڈاکٹر صاحب، انچو کہ شما میڈیکل شعبہ ء توکا ہے، میڈیکل ء مزنیں ترقی کتا، سائنس ء، خاص کر میڈیکل سائنس ء ترقی کتا، بلے انگت مئے معاشرہ ء توکا یک بلاہیں طبقہ ء جڑی بوٹی تو گوشت کنے یا کوہنیں ہما دوا و درمان بلوچی بہ بائیں، انگا ہمانی سر اوشتگ۔ من نوشیں کہ آہانی وقت حسابا آ ضرورت بوتگ و آہانی اثر ہم بوتگ، پرچہ کہ اے دوائی کہ جوڑ بوتگاں، آ ہم چہ ہمیشاں چہ جوڑ بوتگاں گیشتر۔ بلے مرچی ٹیسٹ لیبارٹری چہ بعد بازیں دوائی یک انچیں شکل اتکگ کہ تجربہ چہ اتکگ کہ کام چیز چیچو فائدہ داں۔ و علاج حوالہ ہم انکہ بیماراں ڈاکٹر، ملا، پیر ہمودا چہ برنت، جن و پری و دگہ بازیں روایتی حساب کناں، انچو کہ داگ دیگیں یک روایتے کہ مردم یک پادی چیزے لنگ بی داگ دیاں کہ بی ہما رگاں سندگ، اے روایت انگا میں معاشرے توکا وتی جاگہ استیں۔ و پدا دگہ یک شے مردم کہ ہر شعبہ میڈیکل اسپیشلسٹ باز دیما اتکا، بلے ہر وڑیں ڈاکٹر ہر مرض پیش دار نادراہ۔ و دومی ایشی کہ سیلف، چوشنتے میڈیکیٹ۔ میڈیکیٹ۔ وتی علاج وت کنگے روایت زیادہ ہیں۔ و ہچ بر ڈاکٹر نہ وشاں ہر چیزی وتی ذہن نہ پہما اے وڑ کن۔ اے میڈیکل حوالہ ہم اے ہوں ناوانندگی بوت کن، تعلیم کمی بوت کن، بلے ایشی نقصان چی چی بوت کن؟ گپ ایشیں واجہ نہ مئے جند کہ ما اے لیول ءَ وتی کنسلٹنٹ لیول ءَ مریضے کہ گما کئیت، ما کہ اینٹی بائیوٹک ءَ دم نہیں، ما یک ٹرم استعمال کنوں ٹارگیٹڈ ٹریٹمنٹ۔ ہاں۔ ٹارگیٹڈ ایشیں کہ ہر شے ضرورت نے ہما مطابق دینے۔ ہاں۔ ایش نی کہ اے کہ پکی گوشے گلگدر و خبریں چی چی دوائی انت۔ اے پیور حالت ءَ نہ انت۔ ہاں۔ مطلب را مٹیریل انت ایش۔ را مٹیریل۔ ہاں، مارا کیست ہمیشان کہ سائنٹسٹ گوشے، لیب والا گوشے، ایشان اے کیست ہما وڑ پیوریفائی بنت تاکہ ٹارگیٹڈ ٹریٹمنٹ ءَ پر۔ ہاں۔ تو ہما شے کہ تگو نقصان دہ انت۔ نوں بس ہر شے لاپ ءَ ہر مسئلہ پکی ءَ بر، پکی ءَ بر بھائی۔ نوں کہ ما وت ونت لاپ ءَ بر جتائیں ڈاکٹر بلائیں ایف سی پی ایس کن 10 10 سال گوازینیت۔ ہاں۔ اللہ پاک ءَ ہمک انسان ءَ پیچیدہ جوڑ کتا۔ آ ٹائم ءَ سرپدی نہ بوتا، ٹھیک انت۔ نوں کہ تہ سرپد ئے، ترا معلوم انت کہ بھائی اے میدگ ءَ ٹپ اے، میدگ ءَ نادراہی اے وڑی نہ انت، ایشا بیوک ءَ پکی والا گپ نہ انت۔ جی۔ پکی اگہ یک کنڈے تئی میدہ ءَ گیس ءَ جوان ءَ کنت، دومی کنڈ ءَ تئی جگر ءَ نقصان ءَ دات۔ نوں جگر ءَ نقصان مروچی نہ دئیگ ءَ، باندا نہ دا، ہفتہ ءَ نہ دا، ماہ دو ماہ سالے رند ءَ داتے۔ ہاں۔ ہمے وڑیں مئے مثال گما ہسو باز انت، خاص طور ءَ اے کہ ہر کسی جگر فیل بنت یا گٹگ فیل بنت۔ ہاں۔ اے اکثر ہمے وڑیں علاج آناش بوگا انت۔ یک مزنیں وجہ اے۔ ہاں۔ کہ بلڈ پریشر کسی ڈاکٹر ءَ گور خو بلڈ پریشر دوائی دات، آ وڑیں علاج نیست گور، چھڑشی عمر بر دوائی ءَ بور۔ آ کہ اس چون کنت، اے کہ دومی چاہے ملا ءَ روت، حکیم ءَ روت، آ آسان اے، آ روگ، آ خرچ آسان اے۔ جی۔ نوں کہ تہ مئے میڈیکیشن کہ گرانی انت، یکے برا ڈاکٹر ءِ فیس ءَ دئے، 1000 اش تو کم نہ انت۔ میڈیکل انچ 4000 دوائی ءَ ورنت۔ 5، 6000 انچو یک نادراہی ءَ پر تہ دئے۔ ہاں۔ و تنخواہ ءِ جند ءِ 20000، 25000۔ بلے یک کمی دی گپ ءِ جست ہمے حوالہ، اے رویہ ہم ہستیں، آوشاں مئے ہما کہ دوائی درمان ءَ، اشانی سائیڈ افیکٹ نے، نوکیں کہ اے چشمہ میڈیکل شعبہ، اے دوائی انچے وشاں؟ ایلوپیتھک۔ ایلوپیتھک، جی۔ ایلوپیتھک سائیڈ افیکٹ زیادہ ہیں۔ تو آہانی مطلب یک کنسپٹ ای حوالہ ہم ہستیں۔ مسکنسپشن ہے نا۔ ہاں۔ واجہ خبرشان ترا خو ایلوپیتھی والا مچ مزنیں لسٹ ترا دات کہ اے دوائی اے شے کرت کنت، ہاں۔ ترا مالی پیش آگاہی دے گئے۔ جی۔ آ جڑی بوٹی یار خبر نہیں۔ تحقیق نہ کتہ۔ اگہ آیا سائیڈ افیکٹ لکھگا بی تو آ ہمیں کہ مچ کتاب یک پکی چکر لکھگا بی۔ ولن دومی گپ ایش انت کہ ہر کتا انسان ءِ جند ءِ بدن ءِ طاقت ایں، آ ہما مطابق چلیت۔ جی۔ نوں رک پرچے درے خلاص نہ بوتنگ۔ رک ہمیں من ترا کہ فالج ایں یا زردوئی والا ایں۔ نوں زردوئی ہر پیمازے بند کہ یا کہ زرد گرد، تئی زردوئی در کفت۔ نوں مارا معلوم ایں کہ 1% زردوئی ءِ علاج ءَ مکن وت جوڑ بیت۔ جی۔ یا اگر مکنن علاج 30 سال ءَ جگر ءَ نقصان نہ دات۔ تو سر اے باز مزنیں چے مارا گوں ہمے جدت ءَ گوں روگی ءَ کپیت۔ ہاں۔ اے مئے ہر یکے انت۔